ناپوی ناپیش لتادار عبداللہ باباوی خوشبو یل ناپوی ناپیش لتادار قربان بکرم لتانا لوند ذن جبارا سبحان اللہ وے ستا حسن تا دلی برا ناپی دا خود نیستی ستار گو خمارو تا کی گدای منیستی ستا حسن تا دلی برا ناپی دا خود نیستی تاستر گو خمارو تا اکی گدای منیستی ماتاب دن رسیگی رانا ایتا در خسار ماتاب دن رسیگی رانا ایتا در خسار قربان بکرم لتانا لوند دل جبارا قربان بکرم لتانا ماتا دن رسیگی رنا تا دا بشر دزکا دروی دارا خوبان پسی پسرا دکم دی پا جمالو داستور جلودار دکم دی پا جمالو داستور جلودار قربان بکرم لتانا لوند دن جبارا قربان بکرم لتانا لوند دقاری سے مبارک خیست ختم لی قرآن دے یہ پدے خیست جماعت کی خیست جشنن روخان دے مولانا عبدالرحمن شاگردان لر بشمار قربان بکرم لتانا لوند دل جبارا قربان بکرم لتانا خطلی وی مولاتا دنور پنور دبان شو خدم پر پرب کے سفر دلا مکانا باپیو غوار مگا تا قریب سے مبارک دا دستار بندی دعوت امرا کڑے ہو اس ماں حضیری نو کڑے نو دا دی آغا جرمانم با بندی پاتی دا دی احسانات گولی دا پورا کول اندشم ایا خطلی وی مولاتا دنور پنر دبان شو خدم پر پرب کے سفر دلا مکانو لدل پلگ تغیر تا اکڑو دا ستار قربان بکرم لتانا لوند دل جبارا قربان بکرم لتانا لوند دل جبارا فکری دا عبداللہ دی لڑے دا ملک لرو پیلی دی لبید پتار دا سوچ درو یہ فکری دا عبداللہ دی لڑے دا ملک لرو پیلی دی لبید پتار دا سوچ درو ماہر دی پتارف کے فکر دی دا نوخار ماہر دی پتارف کے کر دی دنو خار قربان بکرم لتانا لوند دن جبارا قربان بکرم لتانا لوند دن جبارا صرف ہو قاری سے مبارک تو یودو جملی دا سوے خیلی خواہ آستان واردی گنی شمس و ماتا نشتا یا رسول ستاد حسن جواب نشتا دا جنت حرانی تا تالا پنام دی پا جنت کے ستا پا مثل گلام نشتا پا یوسف باندی مہینہ دلے خوا خوستا دا مخدا شکانو حساب نشتا چیئے عمر تیری شستا پا غلامے کیے دا حقے جو سے دا پارا دا نشتا یہ زفر گلو خادم کستا دا در خادم شو پا بردخ کیے اس خوب لطرام نشتا دغاستا مکان دی پا پونو خیجا پا زبان ویا آیاتنا دا قرآن دغاستا مکان دی پا پونو خیجا پا
پذبان ويا آياتنا ده قرآن لالو حضور غار حراتا قرآن روڑل دنیا تا قرآن روڑل دنیا تا سمور پرب گراندی توہا یسینو باندیے کی گسی پتنا دا قرآن سبحان اللہ وے سمور پرب گراندی توہا یسینو بندیه کی گسی پتنا دا قرآن کرش پارس دلس کسانو راو دا قبیل دا خپل خپلوانو دا دما احسان دی چی پا دنیا بدے کولو تلاوتنا دا قرآن وی اللہ بوائی بلداتا دغا مکان میں دور دیتا تا شپک ذرا شپک سو شپک شپیتا پونے دیخا پاغی با اچھت دا مکانی سبحان اللہ وے اللہ بوائی بلداتا دغا مکان میں جوڑ دیتا تا داد مائے ساندی چپا دنیا بدے کولو خدمتنا دا قرآن صرف یو جو لب جملی رس رٹول ہوئے سوا پنجت باندے خوا مولا یا صلی و سلم دائی